میڈیسن، وسکانسن، مڈویسٹ ءَ، امریکہ ءَ نشتگ اوں۔ شما کہ گندگ ءَ کہ امریکہ ءِ حالات نگیگ آں اور دنیا ءِ تہا کرونا وائرس ءِ 18 لکھ ءَ چہ گیشتر کیس اتکگ آں و امریکہ ءَ سجہ گیشتر مخلوق بیران بوتگ آں۔ ادا انگت تک تنی جان ہاپکن یونیورسٹی است، آئی مطابق ءَ 22,000 ءَ چہ گیشتر مردم بیران بوتگ آں۔ امریکہ ءِ تہا سجن زیادہ کہ ہٹ بوتا، ہارڈ ہٹ ایریا بوتا، است نیویارک ءَ، اودا 9000 ءَ چہ گیشتر مردم بیران بوتگ آں۔ آئی مختلف وجوہات ہم است انت۔ ریزن ہمے گوشنت کہ اے فائنینشل ہب اے، ادا زیادہ مخلوق رو کیت انت۔ ہمے کہ ادا زیادہ گیشتر میان بی کہ مخلوق ہارڈ ہٹ بیتا انت۔ انگت تک ما دیستا کہ امریکہ دگہ اسٹیٹاں ہم مرچی کہ تازہ ترین اے کہ اتکگ ات کہ 12، 13 اسٹیٹس ءَ اودا 5، 10 ہزار چہ زیادہ گیش کیسز اتکگ، جو ہارڈ ہٹ ایریا آں کہ متاثر بوتگ آں، یہ تا نیو جرسی، اودا تقریباً 2000 چہ گیشتر مردم مرتگ انت۔ میساچوسٹ، اودا 700 چہ گیشتر مرتگ انت۔ مشیگن، 1000 چہ گیشتر آں، 1400 چہ گیشتر اودا مردم مرتگ انت۔ کیلیفورنیا، پنسلوانیا، الینوائس۔ یک دگہ گپے ہمیش پیداک انت، اے کہ چارگ انت کہ کئے مرگ انت۔ ایشی ءِ تہا کہ شکاگو ءَ، ساؤتھ کیرولائنا، لاس ویگاس، ادا رپورٹ اتکگ انت کہ سیاہ فام کہ افریقن امریکن است انت، آیانی گیشتر تعداد است انت کہ بیران بوگ انت۔ آئی ءِ وجہ ہم دے مختلف ہے، گوشنت کہ اے زیادہ پاورٹی ءِ توکا بنت، ایشانی ساری ءَ چہ ہیلتھ ایشوز است انت، تو آیاں نظر انداز مکن انت۔ تنی ادا امریکہ ءِ تہا ما نشتگیں، ادا ما میڈیسن ءَ نشتگاں، اے مئی وتی علاقے انت، ادا 180 و 170 کیسز اتکگ انت، انگت 100 مردم، 1000 ءَ چہ گیشتراں و 100 و نیم مردم ادا بیران بوتگاں۔ تو ما اے بوتا مارا آرڈر ہمے تے اسٹے ہوم آرڈر، لوگا بنندے، لوگا تعاون بکنے حکومت ءِ گونا، ڈنا در میائے تا، ہمدا بی بی تا۔ تو مروچی اے گوشگ انت کہ ایشا بلکہ پولیس کہ استے فائن بکنت، اریسٹ ہم بکن، چونکہ بعضی علاقہ است انت کہ ایسٹر بوتگ ات، اینا خلاف ورزی کرتا، اینا ریلیجس گیدرنگ کرتا، لاتے جاگہ، لاتے اسٹیٹس انت، تو این دگہ جاگہ انت بھی بعضی کس نہ کنگ۔ تبھی ہم غربت استے لاتے علاقے انت، تو آرڈر نزیرن سیریس، تو ادا مسئلہ پیدا بوت کن۔ تو منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ ادا ہما ایریا کہ زیادہ متاثر بوتگاں، اور مردم کہ زیادہ متاثر بوتگاں، ادا کنجسٹڈ آبادی ہم ہستے اور فائنینشل ہب ہم ہستے۔ تو اشی علاج نیستے بالکل۔ تنی مرچی شپا نیوز ءَ اور ایکسپرٹ ءَ درو ہما گوشے کہ علاج نیست انت۔ بہترین طریقہ ہمیش کہ سوشل ڈسٹینس، لوگا بی بی انت، کسی نہ ملت انت، ایون وتی علاقے ڈنا در میایت، گروسری، راشن وغیرہ گرگا ڈنا در کاینت۔ بس من اول ہمیش ہفتگ یک رندے ڈنا در کایاں، راشن ءَ گراں، آئی تہا بھی ہمیں ماسک ءَ اور گلوز آں، ڈی سینیٹائزر یوز کننت۔ من خبر مختلف بیت دگہ جاگہ نا، ادا حکومت ایک پاورفل حکومت انت، زر باز استے، مئی ماہ ماہ مارا سیلری دیگ انت، باز کیئر کنگے مردمانی۔ ادا بازیں مردم بے روزگار ہم بوتگ۔ یک دگہ سائیڈ افیکٹ ہمیش انت کہ ادا بھی مسئلہ استے، جیڑہ استاں کہ مخلوق بے روزگار بوگے، ادا ہما کہ ڈیلی ویجز ورکر انت، آیاں بھی شتگاں کارا چن، کار نیست۔ دومی مزنیں گپ ہمیش کہ ما گندے، چارے بلوچستان ءِ نیمگا، بلوچستان ءِ نیمگا او پاکستان ان جنرل، ادا 100 مخلوق نا نیویارک ءَ ایمبسی ہمے گوشگ انت کہ پاکستانی بیران بوتگاں۔ تو بلوچستان ءِ بابت ءَ یا پاکستان ءِ بابت ءَ ما گندے کہ ایشی سیریس سنجیدہ نزورگ انت۔ ادا امریکہ انت، ایشانی وتی پریزیڈنٹ انگا تنی جو ہیلتھ ایکسپرٹ آں، ہما کہ ماہر صحت آں، ہما زانتکار آں، آ گوشنت کہ اگا ایشی سنجیدہ بزرتے، مروچی امریکہ ءَ باز کم مردم مرتگ انت۔ مرچی امریکہ ءَ ڈیتھ زیادہ انت، باز مردم مرتا۔ اے ٹوٹل کہ مردم مرتگاں پوری دنیا ءَ 114,000 آں، امریکہ ءِ تہا 22,000 آں۔ چہ پد اٹلی، اسپین، دگہ ملک آینت۔ چائنا اے گوشگ انت کہ آ چیر دئیگ ءَ وتی کیژولٹیز ءَ مردم کہ بیران بوتگاں، صحیح پیش نہ دارگ انت۔ تو منی ہمے یک سجیشن انچو کہ ما ادا گندگ ءَ، بچا ادا مزنیں مزنیں سہولت است انت، ادا ہم مذہبی مردم باز استاں، اپوز کناں، خلاف ہم رونت۔ لیکن پاکستان ءَ صحت نظام نیست انت۔ ما اودا نہ گندے کہ اودا اگر اے ما تو نہ لوٹاں کہ بیت یا ماہ دو ماہ واسطہ اے اگا سوشل ڈسٹینسنگ، لوگا بننداں، کسی نہ منداں ڈنا در میں آیا۔ منا خبر ہے ما مردم ہمند گوشنتے کہ دو آپشن انت کہ گوجنگا میرا، اگا کرونا نہ کشی۔ اچھا، کرونا نہ کشی یا گوجنگا میرا دو الگ گپ، بلے اے کرونا باز سیریس انت مسئلہ ہے۔ آئی ایک علاج ہمیش انت کہ کسی گنما ملتا اور غریب علاقے بیت آئی زیادہ تباہی پھیلائینی۔ ادا امریکہ ہم زیادہ تر غریبیں مرتگ انت۔ ہما ما ہمے گوشاں انگت تک ڈیٹا ہمے گوشگ انت کہ زیادہ تر ہما افریقن امریکن غریب مرتگ انت۔ تو پاکستان ءِ واسطہ سوشل ڈسٹینسنگ باز کنگ لوٹی، علاج نیست انت۔ ایشی سرا کار کنگ ءَ، ٹرائل بوگ ءَ، اینٹی ڈرگ دگہ باقی درائیں دروگاں کہ ادا اے علاج بوت کن، اے کم بوت کن۔